او ڀري جهوليون پتاشن جون، ڀري جهوليون پتاشن جون، پيرن تي مان ورهائيندس، او ولين تي ورهائيندس. ۽ اهو سر منهنجي سس چوندي هئي. دلبر دائي اسان جو دؤر دؤر هو، اڄوڪا ڪلام ٻڌ ته کل ٿي اچي. اهو زمانو اهي ماڻهو ڳوليندي نٿا لڀن. ڪچا گهر هوندا ها، ماڻهو سچا هوندا ها. مايون پنهنجي رستي سان ٻار ڄڻينديون هيون. اها هاڻي ڏسي ٿي ته وڍ ٽڪ عام جام ٿي وئي آ. مانجا ته ٻئي ٻار تون ڄڻايا. گلو اچي در کڙڪائيندو هئي ته جهٽ پهچي ويندي هينء. شابس آ توکي. مان 80 سال هن ڪوڙي جهان ۾ گذاريا آهن. مان محبتان ورهايون هن. مان کي غريب نه ڏس. مان سون پائيندي هيس. مان امير هوندي هيس. مان پٽن کي شوق مان پرڻايم. انهن مان کي ڪڍي ڇڏيو. پوء مان لاچار ٿي هيس. پوء دائپو شروع ڪيم. پوء مان کي جيڪو آ ته هاڻي ڏسي ٿي ته ديد نٿي پئي. انهي جي ڪري ڇڏي ڏنو آ. تون لاچار ناهين دلبر، تون همٿ واري آن. تون ته پنهنجو فرض نڀايو. اڳيان جو بيوڙا نڪتا ته پوء ڇا ڪجي؟ دل ڀرجي آئي آ. مان کي حوصلو ٻڌاء، ڏک نه ڏي مري نه وڃان. پهريون واعدو ڪر ته روئيندينء نه. نه روئيندس، تون ٻڌاء ته سهي. او ڏک نه ڏي مري نه وڃان، پوء روئيندي کلائيندوئي ڪير لا. روئيندي کلائيندوئي ڪير لا. ساٿ نڀائيندوئي ڪير لا. او ڏک نه ڏي مري نه وڃان، پو روئيندي کلائيندوئي ڪير لا. چري روئين ڇا ڪان ٿي؟ مانجو روح اهڙو آ مان ڇا ڪيان؟ ٻڌ مان مري وڃان نه مانجي پٽن کي چئجانء نه جماڻا ڪيو نه مانجي خيرات ڪيو. بس اچي ڪري قبر تي مانجي تي هڪڙي ڏينهن گل وجهي وڃجانء جي مان پاڙي واري قبرن کي چوان ڏسو مانجي مالڪي ڪرڻ آيا اٿو. ائين ڇا ڪان ٿي چئين دلبر، الله حياء ڏيندن، ڏسجانء هڪڙي ڏينهن احساس ضرور ٿيندن، ايندا تنهنجي قبر تي. زندگي ۾ مجھ سي ملني وو ڪڀي آيا نه ٿا آج وو ميري قبر پي رو رها ٿا بي وفا اس ني مجھ ڪو غم ديي اور غم ني ميري جان لي اس ني مجھ ڪو غم ديي اور غم ني ميري جان لي خود ڪو قاتل مانتا هي اس ليي تو آج وو آنسوئون سي جرم اپني ڌو رها ٿا بي وفا. موران شعر ٻڌجانء ڪري، اچئي ٿو ڪري. سکر are you ready ڪري. اها جيڪا نه شعر کان پهريون بڪواس ڪندي آن، بڇان ڏيندي آن. دل چوندي آ پادر لاهيان شروع ٿي وڃانء. 99 تي ڀلجانء وري هڪ کان اسٽارٽ ڪيانء. بادي مغز نه هڻ ڪري، شعر ٻڌ ڪري. خدا ڪي قسم مين تمهارا نهين هون ڪري. ايڪ لهر هون مين ڪنارا نهين هون ڪري. تم ديکتي هو ڪيون مسڪرا ڪر مجهي، مين شادي شده هون، ڪنوارا نهين هون ڪري. مزو نه آيو ڀرڳڻ. توکي مزو الله ڏي ڪري، باقي اسان انسانن جي وس جي ڳالهه ناهي ڪري. ڀرڳڻ بور هشي وئي آهيان. پوپري هوندي هئي، جهٽ سوا جهيڙو ڪندي هئي، مڙئي ٽيم پاس ٿي ويندي هئي. هاڻي اها به هلي وئي، ڪنهن سان هاڻي ٽيم پاس ڪيان. معشوقا جو اٿي ڪري، ڪريس نه جهيڙو ڪري. بلڊي اڻ پڙهيل، معشوقا خر دماغ آ، رهندو ماکي وٺي ته بجهه بجهه ڪري ڇڏي نه. هو خر دماغ آ ته تون وري ڪهڙو گهٽيان ڪري. سڪي ماکي ٻڌايو ڪري، چي جهيڙي ۾ موران سوئر پرفارمنس ڏيندي آ ڪري. هاڻي پارو ٿا حوال نه هڻ، وڃي وٺي آ سڪي کي ته تون، مان، چاچي معشوقا ۽ سڪي چيٽڪين راند کيڏون، چور سپاهي واري. نه پر تان مان سان ڊوهه ٿا ڪيو ڪري، پوئين دفعي مان سان وڙهيا ڪري، هاڻي مان نه کيڏندم ڪري. اهڙو ٿي چنبو ٻوٿ وارو هڻائين، تون نه کيڏندين ته آسمان ڪري پوندو، تنهنجي جاء تي نازي کي ٿي کيڏاريان، بس نه. نه نه مان کي کيڏاريو ڪري. پوء فنٽاگريون ڇا ڪان ٿي ڪرين، جڏهين تنهنجي دل به هرڪي ٿي کيڏڻ ڪان ته وٺي آ سڪي کي وڃ، شاباس. دلبر، اڳي ته اهي ايڪسرا ديڪسرا نه ها نه؟ نه اهي ته هاڻي آيا آهن. پهريون ڇا هوندو هو، ماين کي مهينو نه ايندو هو نه، پوء اسان چوندا هئاسين پيشاب نه ڪجانء، پوء اسان نرن تي هٿ رکندا هئاسين، جي ڳوڙهو محسوس ٿيندو هو نه ته پوء چوندا هئاسين مائي توکي ٻار آ. ڍارو به ته هڻائينديون هيون نه مايون. اهو وري ڌيء پٽ کان، جي مائي کي ڌيء آهي نه ته نانگ لهر ڪندو، جي پٽ اٿس نه ته ڇپ هڻي ٽٻڻي ۾ ويهي رهندو هو. اڳي ٻار ڄڻڻ سولا ها ڪن هاڻي؟ اڳي مايون وڏا زور ڏينديون هيون. مان ڇا ڪندي هيم، وار وات ۾ وجهندي مان ته جيئن اوڪارا ڏين ته زور ڏين ته ٻار ٻاهر اچي. هاڻي ته ائين ناهي، هاڻي سوئي هڻ ۽ اهو ٿيلهي چاڙهه ته ٻار ٻاهر آ، اونهان اونهان ٿو ڪري. مورا کي ٻار تون ڄڻايا؟ نه مورا کي ڄايل ها، باقي ملوڪا کي اهو ننڍو پٽ مان ڄڻايو ها. ڀلا يم ۾ ڪا ماهي ماريائين؟ الائي ڪيتريون ماڻهو مان کي دلبر دائي گهٽ، موتمار دائي گهڻو چوندا هن. پوء به ماڻهو توکان دائپو ڪرائين ٿا نه؟ مان وٽ وڏا وڏا امير امير ماڻهو ايندا ها، جن کي زال اجازت نه ڏيندي ٻي شادي جي نه، پوء مان کي چوندا ها، پئسا جيترا وٺڻا ٿي ماسي وٺ، پر اها زال بچڻ نه کپي. پرائو ساهه وٺڻ ڏوهه ٿي. ڏوهه ته آهي پر ڇا ڪيان، هڪڙي مائي ته مري ئي نه پئي. پوء چيومانس، کڻانء ٿي سر، جي اجازت ڏيندينء مڙس کي ته پوء ڇڏي ڏينديمانء. پوء مائي چيو ته مان اجازت ڏيان ٿي، لکرائي ورتومانس. پوء هاڻي اها گهمندي ٿي وتي جيئري آ. هاڻي ڏس مان ڪڏهن ڪڏهن رحم به ڪندي آهيان، ائين صفا ويل به ناهيان. نه با بادشاهه چور واري نٿا کيڏون، اها پراڻي ٿي وئي آ. هاڻي هڪڙو ڪم ٿا ڪيون، نازي کي چئون ٿا چيٽڪين تي ڪجهه لکي ڏي، جيڪو هو لکندي نه اهو ڪري ڏيکارينداسين. ائين صحيح آ نه؟ اهو به صحيح آ، وڃ ڀرڳڻي لکرائي آ. هيڏي ڇڙو مان کي روايو ٿا ڪري، خير ته آهي ڪري. توکي کيڏڻو آ ڪري ناهي کيڏڻو؟ وڃان ٿي ڪري، وڙهين ڇو ٿي ڪري؟ ڪتي جو آواز ڪڍي ڏيکار. ڏسو مائي. اها ڪهڙي وڏي ڳالهه آ. ڪتي جي لاء ڪتي جو آواز ڪڍڻ ڏکيو آ. مان ڪتي آن. نه تون ماڻهو آن. ماڻهو ائين هوندا آهن. جود ڪر ٽيم ٿي وڃائين. مان تي کلجانء نه. هائو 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 هائو. هل ڀرڳڙ هاڻي تون کڻ. الله سائين مان ڏي سولو اچي ڪري. بغل مون آواز ڪڍ ڪري. سيا ڪري. هل مورا هاڻي تون کڻ. آ مولا سولو هجي. شينهن جو آواز، شينهن جو آواز وري ڪيئن هوندو آ؟ چاچي هاڻي تون کڻ. گڏهه وانگي هينگ. بس. ملوڪان جي ايڪٽنگ ڪيئن ڪندي آ ملوڪان نڀاڳي. الله اها ڳالهه ڪنهن سان ڪجانء نه. هيٺ ٿي بڇڙا. بڇڙا تون سمجهين ئي نٿو مانجي ڳالهه کي بڇڙا. موٽر سائيڪل جو آواز ڪڍو ڪري. موٽر سائيڪل جو آواز وري ڪيئن ڪڍبو آ ڪري. گهڻو زور نه ڏي ته پشي نه وهي وڃئي. پرچي کڻ ڪري، گهڻي بڪواس نه ڪر ڪري. خوشي کدڙي جي ايڪٽنگ. خوشي جي ايڪٽنگ. خوشي خوشي ائين ڪندي اٿو. سڀن ماين کي ڪچي پڪي زنانن کي خوشي کدڙي جو اسلام عليڪم تحفي ۾ يا علي مدد مايا خوشي کدڙي گرو تاجل جو چيلو. صحيح ٿي ڪيا نه. خوشي سان رلائڻ جهڙي آ الا صفا. ٺهيو هاڻي ٺهيو چاچي پرچي کڻ. گانو ٻڌاء. گانو هاڻي مائي مان ڪهڙو ٻڌايان. ڀلا ٽن جو کوڙو ئي ٻڌاء ڪري. نه نه جيڪو پرچي ۾ آيو آ اهو ئي. ڊوهه ڪار ناهي. تهان نه مڙندؤ. هن کان پڇجانء گڏ هلي سگهندينء. هڪڙو ننڍڙو سوال ڪم ايندئي. ڪنهن وڇوڙي جي سال ڪم ايندئي. يادگيريون سنڀال ڪم ايندئي. بس. واھ چاچي واھ ڪيا درد هي ڪيا سور هي. موران جي ايڪٽنگ نڀاڳي مان ڏي رڳي اها ايڪٽنگ ڇا ڪان ٿي اچي. او شورا او شودا او دنبو ڪن لڳئي شاتي شتو شوان او ڪنا او گدلا او ٻالا او بي حياو، او بڇڙا، او بي بڻيادا، او بي نسلا، او لوسي. مان ائين چوندي آن. ها ڇو ائين ئي چوندي آن. شعر ٻڌايو ڪري. شعر ٻڌايا ڪري. ڪهڙو شعر ٻڌايا ڪري. نزاڪت ليڪر آنکون مين وو ان ڪا ديکنا توبه نزاڪت ليڪر آنکون مين وو ان ڪا ديکنا توبه الهي هم انهين ديکين يا ان ڪا ديکنا ديکين ڪري. واه واه. گانو ٻڌاء. هاڻي مان ڪهڙو گانو ٻڌايان. ها هو. گڏ هئاسون ته هو ڏاڍو يار مزو. ڏک ڏاڍو ٿيو جي جوڙ ٽٽو. موڪلائي مون کان هوء کلندي روئندي الوداع وئي چئي. ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي ائين گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي، هيء حسين زندگي.